شهری کوفه در مسجد با محراب دعای امروز علی جانم علی جانم علی جانم علی جانم علی سر سجاده بود و در نمازان سرور غانه سر سجاده بود و در نمازان سرور غانه هزاران مرد و زن بر او نمودن علی جانم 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 که ناگزان میان برخاست و با فرق مرتضای امروز علی جانم علی جانم علی جانم علی جانم